بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله اخواني في قناة انتر التقنية. اليوم ان شاء الله الشرح العاشر في برنامج سوني فيجاس. ان شاء الله شرح راح يتكلم عن طريقة وضع لوجو او وضع شعار في مقطع الفيديو. طيب، زي ما انتم شايفين عندي هنا اللوجو اللي هذا الانتر التقنية او الشعار، وعندي المقطع الفيديو هذا. Okay، ناخذ اللوجو او الشعار ونسحبه الى اخر المقطع. تمام، نضغط عليه click يمين ونختار اخر الكلمة ونشيل الصح عند الثانية، نضغط okay. Okay، الحين الخطوة الثانية click يمين ونروح عند ال video event، او تضغط من هنا العلامة هذه، ايش رايك تضغط من هنا. Okay، زي ما انتم شايفين فتحت النافذة هذه. ناخذ العدسة نضغط click يمين عشان الصورة تصغر، ايوه، بعدين نختار الماوس نشيلها كذا، نسحبها كذا، شوف الحين كيف. ايوه كذا، تمام تمام. الحين نضغط هنا نخليها الاربع اتجاهات، تمام، X or Y هذه ناخذها، تمام، نسحبها كذا، او اذا حابب تظهر فوق اللي انت حابب، بس انا راح اخليها تحت. طيب نخليها الحين طريقة ظهور تطلع بشكل كويس كذا. شو نسوي؟ نضغط هنا العلامة هذه الاسهم، نخليها كذا من فوق الى تحت، تمام، سهم فوق وتحت. الحين وش نسوي؟ نسحب فوق لين تشوف الصورة هنا تختفي. شوف كيف كذا، تمام. الحين نحط نقطة هنا وننزل مرة ثانية كذا، تمام. شوف الحين كيف، نشوف كذا الحين، شوف كيف ظهر بصورة حلوة كذا. بس هذا شرح هذا اليوم، اتمنى ان يعجبكم، لا تنسون دعمكم ب like و subscribe. السلام عليكم.